نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا ديب برهتان يابا أقربتا تاكر ساقب تحمبرا قن حولي شبيب ساقب تحمبرا قن حولي شبيب وادي دي بمبو لا تو أدي شالكي الزنب بنقلاي كن حقو فوريما بحب شكو ميكون لديروك الديما شالكي الزنب بنقلاي كن حقو فوريما بحب شكو ميكون لديروك الديما مكياليك عيوسات على تنقلاتاي سكن الباريشة أرحت يا بكيتا لو هريسة بعد شانتك تضحك لو السكيب مدرس بحبيبه بأكبر حلو كواكب حاجة اللي تأنرر وصنا سراكب لقصة فركة على تنقلاتاي ودرسة بتعرفة تماثلة يريكو طحلة وحلفة إلا سلام كنفرة شفتي بنحرة إلا حد العقر عبد بيتنكر لبيهتا ناس أدوب على دروج عبك لبيا حفيف كبحيل فاي قبيت لي كلوت لقرينا لاي كبر لاي دلي كلوت لقرينا كلوت لقرينا كلوت لقرينا لاي كم لاي كدلي قرمت كافية ريكم من محوي وحلي اتبرها الدنيا باقر بتاتاقب ساقب تحمب الراقل حوالي الشبيب ساقب تحمب الراق ساقب تحمب الراق ساقب تحمب الراق حوالي الشبيب وادديب مبكر رملات وأديب تيحمي لايه حاملة يميدايه انت لك قضايه حدود سرقايه قنبر بسولا قنبر النقورة شالكي تمشي الكوحة اقاك حرابوها ريشة دي بامرا ركبة منامرا شالكي السنة بتنقلاي كن حقو فوريما بحث لشيكم يكون لديرو قديمة شالكي السنة بتنقلاي كن حقو فوريما بحث لشيكم يكون لديرو قديمة انت يحمي لايه حاملك تميدايه انت لك قضايه حدود سرقايه كنبر بسولا لامبر النقورة شالكي تمشي الكوها بقاك حرابوها ريشو دي بدامرا ركبة منامرا شالكي الزنب بنقلاي كن حقو فوريما بحفل شيكم يكون ديرو قديمة شالكي الزنب بنقلاي كن حقو فوريما بحفل شيكم يكون ديرو سلام سلام تغاتلتي نبات ميديا كما يكنيهم كما اللهم أبا زلهم وسلام انتعنا نعاهم يكون نابلنا لو معتون كم تلمت زتفل عليه تحسد زلهم مدبات كلنا
بعبي دما نزي يوتيوب channel ناب كل نخبتصح شير لايك سبسكرايب اب مقبار اي نحمق زغونه يكون حبريتا اندحرا لناون بتوساخي بزي اب تحتي تري ورلهم ادراشا خصتلنا تقوليهم وصيلو يغريتا بزب تحت دلو قصر تليفون كسلتلنا تقوليهم زغونه يكون حبريتا بمنقد واتساب مالتي بغطان بار نابتلومي ادارينا يزلنا مدبات كنبرينا مجمريا بزا ناي كبور بريزيدنت هاجر إيرترا ناب جبسي مجشا يكايتكم زلو كلنا حبريتا بزحنا كوني غالي زي بزحنا سبات اندحرا لنا كن دقيمنا نزازينا زيا نسمعيا نابهم كنبلا حبيرنا نكتادلا إسياس أفورقي بعد ما بريزيدنت عبد الفتاح السيسي ناي سراح متحن في تصاملو من ساعة شومنتنغو ناب ريبابليك جبس جيشوم أبزني حمشة معلتات عدت بريزيدنت إسياسن بريزيدنت السيسن أبكل تاوزندنا متحبارن كمون حبرا وقداسنة أبزلوهم زباون أهجراون قدياتن معبالتاتن كزرارو بيوم بزي كازي بريزيدنت إسياس بحد حدار أبزكان عسن سرعات ممرقتا زعبي بيت مذكر قبسي كساتو فيهم إزي أبي كبابي بيراميدات جيزاز تركونه نحمشة شحامتات زرقاح سلطانة انتاويت قبسي زوكل عبي تحولتات نايفور أونات زركوبو لعلي 100 شح قرصتات زحز بيت مذكر أب علم اتزعابي منستر قدات وصيات عثمان صالح مس بريزيدنت إسياس أفورقي حبيرو تقوعيز له اتزينا خمسن سمع زلنايو إذا دما نود بشاشة زمرح سرعات إثيوبيا ويدما زي ود بشاشة زمرح دلو سرعات بلصقنا زبال نا إثيوبيا بارتي بتعميو حامي مزلو دوتهم ناتو لوقاتو غيرو عفر فرق بروعيلو حماغن بزحن وحدن بزحن كزاربو سمعنا يوم بتعم دما وصات يوم كوينهم زلو نابتا صلايتنا تبهال قبص غيدو فريحو سلا زلو قبصي حاجز نقبلا نابولو بزح ابز محبراو ميديا زاربو نسمعو مالنا إذا غا معرخ اندي وصات حزوهم كم زلو معرخ اندي شراء رأيلهم كم زلو معرخ اندي دما كبدهم حقيفهم يوعلون يحضرون كم زلو يزريكا ازي عبي مرضي فلاينتهم 24 ساعات ابز محبراو ميديا انصار إيرترا زقوس كسو زلو بسرعة ود بشاشة زمرحو الفي قفت مفت زغون يوتيوبرات كون تيكتوكرات ابز محبراو ميديا ازي زينا زي بتعمي اسم بيدوهم بتعمي دما حمام رسو قينوهم يزلو كل إيرتراون نزي ابز تفلالي محبراو ميديا بزتفالي قامقاتات እንዳገበረ በትግርኛ በመሐርኛ እንዳገበረ ሸር ብሎ ስለዘሎ ሕማም መርዘኒው አትሒዝዎም ዘሎ ገና እትጉዕዞ ንጥፋኣቶም ስለዝኾነ ሓንሳብ ስለዝጀመርዎ ምርጫኦም ስለዝኾነ ከዓ ይጓዓዝዎ ጥራይ ንግደፎም ካብዚ ብምቕፃል ተኸታተልቲ ነባት ሚድያ ገለ ካብቲ ክፍኣታት እዚ ስርዓት ወዲ በሻሻ እዚ سرعات بلصقنا زبال بارتي مستي إيرترا أب صبغ درجة ويدما أب دهان كونتات زمدنا زنورو لجيزي أنت عينت لقبتا أنت عينت حصوت أنت عينت كفاءات يجبر نيرو نزا تسعب صحفتي حابيرنا كنكاتات لاينا كم زتري ولا لهم زي إيرترا زلزلو أب ناي فيسبوك قصات زرقبنايو أتي حقيقة مثلي نايزتري ولا لهم ود بشاشة بزق باقيرو تعرف ولا أنت عينت تنقلاتي وقبل علي إرتراز جبر نيرو أنتي زلم من نيرو كحدا 3-4 زغانات بتاعت شريل وانا له كلها أنت بلدنا ينون صدقي معرض عندي كفو معرض عندي ما تنقلني مهانو كل سب كبر هالسلازلو أتشت على ود بشاشة يصحف وزلو زي إرترا حونا هي ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ምስ አሜሪካ ኮይኑ አንጻር ኤርትራ ክሰርሕ ድሉ ምዃኑ ንፍሉይ ልኡኽ አሜሪካ ጀፍሪ ፊልድማን ሚያዝያ 2021 ማለት ጥሪ ክሳብ 2022 ዝገለጸሉ ዓመት ቅድሚ ስምምዕ ፕሪቶሪያ ዶ ይኮነን እዚ ፕሪቶሪያ ምስ ሕወሓት ዝኾነ ነገር ከይተፈራረመ ከሎ ውዕል ፕሪቶሪያ ከይተገብረ ከሎ نحنا نيرترا ويدما أنصار إيرترا كنسرح دلايكم كنقبرلكم نغيرينا كنقدملكم نغيرينا يلو زهابو لمنا ينيرو ويدما زلمونا ينيرو اتخالاي شومنت أوارح كدمي سممع بريتوريا لوغ إثيوبيا أب مقابيت 2020 كلتن
مس مريحنا تجراي أب سيشلز زجبرو مستيرا وركب حبيرنا نيرترا نهرميلو قبل فتينيو جينا أب تكوينات كلون تسمى مع بريتوريا كي تخايد كله مس حوحات ون تراقيبو تزراريبو نيريو أب تزرر بقى نحبيرنا نشعبيا نهرمو حبيرنا نيرترا نهرمو بمبال صور زغانة زتا خمس جبرة صور زغانة ركب خمس جبرة زي كم صحي مالت زبرة أو إذا ما كم صحي بريو زترى زدم قنا قريب ناتو شعبيا أتصل بيهم نتاي قبر نيرو وجدي نتاي سر نيرو كل تمثيل رغيبهم ميم فريدهم ميم كم زي فلتو كم زي رأيو كم زي سمع وينهم جن عبد الصحيح ولا مبال شلل عزيزهم اللي يقعد صريحهم زي فلت نجار يكونن السالساي شدشت أوارح قد مسمى بريطانيا بلنا له لو في إثيوبيا مسماري هنا تجراي أب جيبوتي زجاورو مستيرا وركب دقيمو حبيرنا إيرترا نهرم أي بلنديو أب جيبوتو وننتقنا دقيمو اتناي زغدمه لما نصل زي سلطة دحرون دقيمو أب جيبوتي تزاريبو ومنيرو بجاهم حبيرنا نزي سرعة شعبية زبهازلو حبيرنا نهرم مايلو نحوحات لمينوام كم زنبرون نيا دباباي مستيري بدحريون كاب كلتشحن قدمي مالتي زي كاب كلتشحن 10 شومنتن كساب كلتشحن 20 اب ايرترا امباسادر اثيوبيا كوينو تمزيزو زنبره ناي حجي حلافي هاغراو دحنت بلصقنا اب منغو ايرتران تግራይን زمدنا كيمحايش زرحها حاسوتات ايقبابل انديو اتناي مترشانما اب لكاتيت 3 2023 دحري سممع وعل بريتوريا أب حلالا كيلا ويدما مسمرح تتقراي أب ستقبره ناي مجمري ركب أبي أحمد نمري حنا تقراي حجون نيرترا حبيرنا نهرب هاي بلنديو أب صحب زن ريغم دلنا سلسة جزي نمرح تحوحات لمين واميو اتم نعوز تقبلو اتم نعو حرايز والورما اتم حجي ناتو عصوات اتم حجي ناتو خدم تخينم أب أديس أبابا مسو حبيرهم زلويهم نسبيهم حرايهم تقبلهم عم ترشتوا تقول زغبرة فتنات فشيل تاريخه إذن ودخم زن كبعت نيروي شعبيا بن نزقل النافلتو عبز بوز حنا غير يقولون النابلو كسار حجي شل العزيز وملو ينور له مالتي ناب كلام مثل نحلف تخاطرتي نبات ميديا أبيت لوتي زبال أزام تمالي نزع سمياويت بانديرا بمحنقات أبلعلي من السيات قلعة سبيتي عبيتي زتفراري حماق نقرات زقورون زقسكسون زنبورو يوتيبرات حجي تمالي سوم نتا أرمانا يلوم تمالي أبز محبرا وميديا شرز بلوا زنبورو لومي كم زي تواتهم سلز فلوتو هزبي أرتراد ما فوق كم زبلوم سلز فلوتو سلز تردو عقطو في لغم زدربيمون سلز فلوتو إذا حزنا يا دلنا بانديرا عين تكملانينا عين أملنا لنا قبل جميرا مالو بعلي قال جمير الله مالو بس كان اسمعيه هذا سماويت بانديرا أنا خمسة أي سامع لنا مناتو سماويت بانديرا إسكاسي كم يقدر كأخا نتزبير تراسي مالت أنت يا أخا تقول دولا سماويت بانديرا زبير تراس سماويت بانديرا كل حلو ريواي فلتني سماويت بانديرا حس كاتخلون على اللغاسي تهزب بالك هاي كمان تحسب بالكان حجي تا سماويت بانديرا أما تأخم أيو قال كل يرداني أنا زي يردان وخويني كونن هزبير تراك نزاز الله بانديرا تقبلوا والله بفلا كأتا أي حبري هزبير ترا أزيع قداسيت بانديرا مناتو دومنا يتوم نتهاجر نخمسو زخافولو شوات سلة جلسن سلة الزاخر سماويت بانديرا حس كات كورو الله بمن تعمر هزبير ترا تقبلك هاي كلني نزاز سماويت بانديرا ختم بلبل عند حر دريت على كوين قاني أجمع يقولون جن زباني رازيان إيرترا حس كان ده كيكونكا هزبير ترا أدميتو زباني رازيا زحجز الله بانديرا يندلنينا سماويت بانديرا أولعت حشنا عند حريلو سبعة نقول ساختم بلبل تخريقة كساب كومو زي تجبره جن زباني رازيا حس كان مخارون كابتي جلت أجمعتي مهرم كوم غيركا بوس باس كبرلو حانت خانتاي وسق الله مسيلكا ازي قدم حجي نبلوكم زنبرنا ازي قدم حجي خمز غيرنا امن دربيو ازي خمز داسات افرسو انصار ايرتراونت صرحو
ንኤርትራ ንህዝቢ ኤርትራን ንመንግስቲ ኤርትራን ከምዝና ገበርኩም አናሽቡ ኤርትራ ትበሃል ሃገር ንኽጠፍእ ስርሑ ንብሎ ዝነበርና ብሙሉእ ተጋጊና ኢና ሞ የቅሬታ ሕጂ ግን እቲ ሓቂ እዚ እናበልካ ኩሉ ተሓቂ ንገርም እዛ ሰማያዊት ባንዴራ ትብላ ዘለኻ ናታ ታሪክ ኣለዋ ናታ ታሪክ ሒዛ ከዓ ኣብ ኤርትራ ብክብሪ ተቐሚጣ ኣላ ንስኹም ግን ኣብዚ ደገ መፃወት ኢኹም ጌርኩማ ሕጂ ከማን ማያይ ሓለፎን እንኳዕ ተረዳእኩም ምክንያቱ ትርጉሙን የብሉን ሕጂ ተዛሪብኩም ፅባሕ ንግሆውን ናብቲ ዝነበርኩሞ ስለትምለሱ ኣድጊ ኩሉ ግዜ እንድሕር ሓፂብካዮ ተመሊሱ ምንግርጋሩ ስለዘይተርፎ ሓመድ ምፅያቕ እውን ስለዘይተርፎ እዚ ሕጂ ትብልዎ ዘለኹም እውን ትርጉም ዘለዎ ይኮነን ግን ሕስሕት ኢልካ ሓቂ ምዝራብ እውን ፅቡቕ እዩ ናይ ዝሓለፈ ጌጋታትኩም ኣሪንኩም ነዞም መንእሰያት ካብ ዘየድሊ ነገራት ግን ንኸይከዱ ወይ ድማ ሂወቶም ንኸየበላሽው መፃኢኦም ንኸይዘርጉ ግን እቲ ዝገበርናዮ ወይ ድማ ንገብሮ ዝነበርና ጌጋ እዩ እናበልካ ብተደጋጋሚ ነዚ መንእሰይ የቕሬታ ሓቲትካ ክትዛረቦ ኣለካ እዚ ፅቡቕ ተበግሶ እዩ እንተቲ ብዛዕባ ናይ ኤርትራ ዝበልካያ ግን እዚኣታ ኤርትራ ትበሃል በዚኣታ ኤርትራ ከዓ ትፍለጥ እዚ ከኣቲ ናይ ኤርትራ ወይ ድማ ናይ ህዝቢ ኤርትራን ባንዴራ ነዚ ዝመልከት ፅሑፍ ሓደ መድሃኔ ተስፋ ዓለም ዝተባሃለ ሓውና ሕፅር ዝበለት ግጥሚ ሰዲድልና ኣሎ ምናልባት ከምቲ ዝድለ ከይነንብባ ንኽእል ኢና ግን ነታ ሕፅር ዝበለት ግጥሚ ናባኹም ከብላይ ሓቢርና ንስማዕ እያ እዛ መሬት ሓቂ እዛ መሬት እቲ ሓቀኛ መሬት እቲ ጅግና ኣብ ከርሳ ተማሙቕ ትበሃግ ልዕሊ ብሩር ልዕሊ ወርቂ እዛ መሬት ጅግንነት ማሕጎዳ ሓቂ ኣቶም ሰባት ገለለዋ ዛ ምድሪ ላህመት ወሲዳ ወለላ ትፈሪ እዛ መሬት ዘስተንፍስ ኣየራ ትንፋስ ቋፂሩ ዝሕረስ ምድራ በራውር ሓንጊሩ ኣብዛ ጠላም ዓለም ብዓውታ እንተድመፀ ዝናር ዓጢቑ ዝያዳ እንተረሃፀ ሓቂዩ ንገድልን መስገደልን ኣሕሊፉ መሬት እኮያ ሕልቡ ንፅፉ ከም ገረባብታ ብእንጉደት እኳ ዘይመፀት ሰዊት መናእሰይ ደቃ ኣብ ውሽጢ ነፍሳ እናኸተተት ገዝኣ ዓፅያ ኪኖም እምባር ዝረሓቐት ፀሓዮም ኣድኒና ፀሓያ ዘብረቐት ንሳያዛ ናይ ጀጋኑ መሬት መድሃኔ ተስፋ ዓለም የቐኒልና መድሃኔ ሓውና ምዝያ ትተሓሓዝ ስለ ዝኾነት እዚያ ድማ ተሓቀኛ ባንዴራና ስለ ዝኾነት ነዚ ዝተገጥመ ግጥሚ ወይ ድማ ንመሬት ወይ ድማ ባንዴራ ኤርትራ ብሓፈሽው ንህዝቢ ኤርትራ ዝገልፅ ሕፅር ዝበለ ግጥሚ ነይሩ ደጊምና ደጋጊምና ድማ የቐኒልና ክነመስግነካ ንፈቱ ካልእ ሰዲድካዮ ዘለካ ግጥመታት እውን ከከም ኩነታቱ ኣብ እዋኑ ናብ ህዝቢ ሸር ክንብሎ ኢና ማለት እዩ የቐኒልና ናብቲ ህሉ ኩነታት ወይ ድማ ናብቲ እዋናዊ ኩነታት ምስ እናሓልፍ ተኸታተልቲ ናባት ሚድያ ብዛዕባ ናይ ባሕሪ ዝመልከት ብዙሕ መጠንቀቕታታት እንዲ ዝወሃብ ዘሎ ብፍላይ ድማ ኢትዮጵያውያን ባዕሎም ግደፍ ናብ ሓዊ ተእትወና ግደፍ እዚ ትኸዶ ዘለካ መንገዲ ኣየዋፅን እዩ እናበሉ ብተደጋጋሚ እዮም ዝልምዎ ዝዛረብዎ ዘለዉ ነዚ ዕሸል በሻሻ እስከ ነዛ ቪድዮ እዚኣ ኸ ናባኹም ክነብላ ለዜጎቹ ግልጽ መሆን አለበት እንዴት ነው የቀይ ባህር የወደብ ማግኘት እንትናችን እየተሄደበት ያለው ባለፈው ታውቂያለሽ እዛም ላይ አንስቼዋለሁ ከሶማሌላንድ ጋር ያደረግነው ፉርሽ የሆነ ስምምነት ዓለም አቀፍ ሕግን የጣሰ ከጎረቤት ጋር የሚያጋጭ ቂም የሚጭር የማይተገበር መሪዎቻችንም ትዝብት ላይ ጣለ እኮ ነው ከኢትዮ ኤርትራ ጦርነት በኋላ ነፍሳቸውን የማወራና መስፍን ስዩም ውጭ ተነስተው ወድምታ ስዩም መስፍን በቃ ባድመና ሽራሮ ለኢትዮጵያ ተመልሰዋል ብለው ሰላማዊ ሰልፍ የአዲስ አበባን ህዝብ አስወጣው እኛም ክልል ላይ ወጣን እንደዛ ሲሆን ምን ያክል ነው የታዘብናቸው የኢትዮጵያ ህዝብ እንደውም ወደ ኋላ ሄዶ ቂም መቋጠር እንትን ማለት ስለማይችል እንጂ እነሱ ከዛ በኋላ 10 ምናምን ዓመት ሲገዙ በጣም ነው የሚገርመው እና ያልተሰጠንን ነገር ያ ሁሉ ኢትዮጵያዊ አጥንቱን ደሙን ከስከሰው በዚህ አንድ ደረጃ በአደባባይ ለውሸት ተዳርገናልና መሪዎቻችንም ዛሬም አንደበታቸው መቆጠብ መቻል አለባቸው ይመዝናል እኮ አሁን ዛሬ ቴክኖሎጂው ደግሞ
አሳር ነው እኮ እንደ ባለፈው ዘመን አይደለምና أفكما أكولنا نبحوي تأتونا قدفو عالم تعزبكم يا زلا عايز بزلو كما بنا زوم صالو دما ناي زحالف وانات الزنبرة سلسة ورارات زو على الجرس مستودع سيوم مسفن زهابو أبحادة قطامي نهنان زي نهنان على زحاتت نايون مريت تواهيبنا بعبيو اتاتبا الزنبرة بعد ما تبهال دما ناب إثيوبيا توسينا بمبال نهزبي إثيوبيا بمثلال بمدنقار حاسوت بمنقار نغبابي بدحريون نلعل 10 عامات زاكل أب السلطان صنيحة ميزبزلو شعو كصنحو زي قباينيرو هزبي إثيوبيا جنزغانا نقر سلا زي بله نزا حاسوت كمزلو وريعي متقبيلو أب السلطان صنيحة حججن عالم تعزبكم سلازلا إذا حاسوت بتدقاقامي هونكم سلازلا قدفو كابني حاسوت عالم وصويد ولندلا نسيها أتحكي جن عايزكم عنهم بتدقاقامي تاريخ النات تدقاقامي إذا غزل زلا مالتي كاب حلو فاي مهارون يم نمتعي انتاي تقبركم زلا ومن بزح أفلو تزبها النقر يولو من أبتوان تيزنبرة ويون حجون قال إثيوبياويان نزم مسير ترازلو كناتات مسحلو بمزمادون ريتهم يهولو مجمرة نزم فيديو نسمعيه قرب نوح زبالة كان الزارو وينا مغنياتو تحابريتا همزلو وناب إثيوبياويان قبل تحصل زلو እንደው ቁጭ ብላችሁ በቲክቶክ የምትለቁትን ነገር ሳይ በጣም ነው የምትገርሙኝ። አሁን የኢትዮጵያ ሰራዊት ምን አቅም ኖሮት ነው ከጎረቤት ሀገር ጋር ሄዶ ቀይ ባህርን ተዋግቶ የሚያስመልስ? ፋኖ አሰልፎ እየማረከ ለቀይ መስቀል እያስረከበ አንተ ስንት አመት ሙሉ የተዘጋጀችና የተደራጀች ሀገር ከኤርትራ ጋር ተዋግተህ ቀይ ባህር ልታመጣ? አረተው ጎዝ አረተው የምትናገሩትን አስቡበት። አብይ አህመድ እንደው ማታውራ ነው ማታውራ ወደብ አገኘናል አስጨበጨበው አጨብጨባ አላጨበጨበ እንዳለ የካድሬ ምድረ ሆዳም ካድሬ በአመቱ የለም። ነዳጅ ተገኘ ሶማሌ ምናምን ውጋዴ ተባለ አጨበጨበ በአመቱ የለም። ዝናብ አዘነፍኩ አለ ዝናብ ቀርቶ ውሃ ቧንቧ አስገባ እንደው አብይ አረተው ጎበዝ አረተው እንደው እናንተ በምን አቅማችሁ ነው ኤርትራ ጋር ሄዳችሁ ቀይ ባህር የምትዋጉ? ቀይ ባህር እናስመልሳለን አለበዛ ምን ሞታለን? መሞትማ ትደፋለህ ይቀርልሃል። ፋኖ ያሰልፈው እየገረፈ አይደል እንዴ? እንኳን መድፍና ታንክ ድሮን የታጠቀች ሀገር ተዋግተህ ልታመጣ ቀርቶ ቀይ ባህርን ቀርቶ ማለት ነው። ቀይ ቦነት አታረግ ቀይ ቦነት ማለት ነው። የኤርትራን ሰራዊት ብቃት እናውቀዋለን። ምክንያቱም እኔ መከላከያ ስለነበርኩ ማለት ነው። አጋዚ ኮማንዶ ክፍለ ጦር ነው የነበርኩኝ 5ኛ ሻለቃ በባድመ በዛላምበሳ በስናፈ በአይጋ በገዛ ገረ ስላሴ በቁኒና ቁኒቶ ነው ምናምን ያች ጠፋችብኝ በሸምበቆ በሸሸቢት ተዋግተናል ከኤርትራ ወታደር ጋር 3 አመት ማለት ነው። همزون سمعت صنحناي قدفو يزبلهم دلو قدفو مسير ترا قيناتي واتساب كومني قدفو مسير ترا يترف لومي تمال كمان الله زبحال عطق حيلي ويدما الله زبحال نا إثيوبيا سراويت أقتدنا نإرترا حانتهم قبرهم أي كالنا إذن كلن زتغسل صنح دما نسوق استساتفلن بوتاتاتين أبا قينات استساتفلن بوتاتات مالتي أب كله وقت تساتفناينا ኤርትራውያን ጀጋንዮም ኤርትራውያን አይትኸሉውን እዮም ንስኹም ካብዞም ናይ ፋኖ ዕጡቃት ተሓልፉ ኣይኮንኩምን ፋኖ ባዕሉ ቅጥቂጡ ጨብጪፉ ምሳኹም ተዋጊዩ ንቀይሕ መስቀል ምሩኻትኩም ዘረክብ ዘሎ ኣብዚ ቦታታት ክጠቕስ ዝፀንሐ ድማኒ እሱ ዝተሳተፈ ኩናት እዩ ምስክር ኮይኑ ድማ ንጅግንነትን ብቕዓትን ሰራዊት ኤርትራ ከዓ ይገልፅ ኣሎ ንሱ ጥራይ ዘይኮነ እውን እቲ ብቕዓት ናይ ሰራዊት ናይ ኤርትራ እዚ ትሪእዎ ዘለኹም ዘይኮነ እስከ ናይቲ ጀነራል እውን ባዕሉ ንክሰምዕዎ ደጊምና ንስማዕ እዩ ባጫ ደበለ እውን
نزاح جزي الزارب الله زلو بعلو مسكر يبلا نيري اسمعيا ተጨፈጨፍን አንድም ቦታ ፈቀቅ ማድረግ አልቻልንም አንድ ክፍለ ጦር ያመጣል ያስገባል ይጨፈጨፋል ሌላ ክፍለ ጦር ያመጣል ያስገባል ይጨፈጨፋል ሁለተኛ ከዚህ በፊት አይጋ የሚባል ውጊያ ነበር ለምሳሌ የዚህ ባድመ የተለቀቀበት ጊዜ የባድመ ውጊያ ባድመ ተለቀቀና ባድመ ሲለቀቅ ጻርቃን በአይጋ ወይም ደግሞ በዚህ በዛላምበሳ በኩል የሃያኛ ክፍለ ጦር አዛዥ አሁን የአርሚ 4 አዛዥ ተክላይ አሸብር የሚባል ወይም ወዳ አሸብር የሚባል ሰው ነው እሱ ነው እየመራ የነበረው እና እሱ በሚመራበት ጊዜ ትዕዛዝ ተሰጥቶ በአይጋ በኩል እንዲገባ ተደረገ እንደ ቄራ ከፍቱ ነው የገባ ነው ታንኩን ለገበያ እንደሚሄድ በጎች ነው የነዳው ከባድመ ከተያዘ በኋላ ጻርቃን እዛ ኃይል ስቦ በዚህ በኩልም እንዲገባ ተደረገ ቄራ ገባን ተጨፈጨፈና ተመለሰ የኛ ሰራዊት نصير بعلو باچا تبله مسكر زهابوليو እዚ خصمعو صنعكم كገልጾ صنعه مالتي باچا تبله بعلو مسكر زهابولو ይርፍ አይደል እንዴ እንኳን መድፍና ታንክ ድሮን የታጠቀች አገር ተዋግተል ታመጣ ቀርቶ ቀይ ባህርን ቀርቶ ማለት ነው ቀይ ቦነት አታረግ ቀይ ቦነት ማለት ነው የኤርትራን ሰራዊት ብቃት እናውቀዋለን ምክንያቱም እኔ መከላከያ ስለነበርኩ ማለት ነው አጋዚ ኮማንዶ ክፍለ ጦር ነው የነበርኩ 5 ያሻለቀ በባድመ በዛላምበሳ በስናፈ በአይጋ በገዛ ገረ ስላሴ በቁኒና ቁኒቶ ነው ምናምን ያች ጠፋችብኝ በሸምበቆ በሸሸቢት ተዋግተናል ከኤርትራ ወታደር ጋር 3 አመት ማለት ነው ያውም የዛን ጊዜ ንጹህ ጀግና ሀገር መከላከያ በነበረበት ሰዓት ማለት ነው እንዳውኑ የግብስ ዋሱ አይደለም ከጣላ ቤት መጥቶ የሚቀጠረው ወታደር አይደለም ያንስ አንድ ወታደር ተዘክራካ የነበረው የኢትዮጵያ ወታደር ማለት ነው ጀነራሎች ነቃ ጻድቃን ገብረተንሳይ በመጀመሪያ የነበሩት ማለት ነው ኋላ ደግሞ ማን ነበር ያሽማግሌ ሰው እየተደረገ በነገ አይደለም ይሄ ከጠላ ቤት ከከራምቡላ ቤት ሱቅ ተልኮ ሳሙና ሊያመጣ ሲሄድ ፖሊስ ያፈነ የሰደደው 2 ወር የሰለጠነ ወታደር ቀርቶ በፍጹም አይደረግም ወሬኞች ስለሆናችሁ ወሬኞች 10 መከላከያ አይደለም እንደ አንድ ፋኖ ሲያጠድፈው አላቃችሁም እንዴ ቀይ ባህር እናስመልሳለን አለበዛ ምን ሞታለን ነገሩ ውጊያ ስለማታውቁ አልፈርድባችሁ ማሰልጠኛ የተነገረን እዛ ታቀራራለህ እዚህ ኤርትራ ህጋዊ ሀገር ነች ሉዓላዊነቷን ማንንም አይነካትም በፍቅር ካልሆነ በስተቀር በውጊያ በአሁኑ ሰዓት የኢትዮጵያ መከላከያ ባለው አቋም መሰረት አይችላትም ፋኖ ራሱ ቢጨመር ያዳግታል አይደለም ይሄ ቡሽቲ መከላከያ ቀርቶ ስለዚህ ቀይ ባህርን በፎቶም አታውቱም በቴሌቪዥን ልታውት ይችላልላችሁ ቁጭ አርገው አማራሮቻችሁ ቀይ ባህር ይሄ ነው እያሉ በፎቶ በቴሌቪዥን ያሳያችሁ ይችላሉ በላይ ባግባቡና በስም ሳትፈራይ እንደ አብይ ዝም ብሎ በጭብጨባ ስልጣን ያዘ አይደለም ኢሳያስ አፈወርቂ ደግሞ ሀቂ አብዛ መጨረሻ አስተዛረባት ጽብቅት ዘረባት ተዛሪቡ ቀይሕ ባህር ብፍጹም ተአምር ክትመጽ ወይ ትሪኦም ሰይኩም አይተዕገርግሩ ንስኹም አይኮንኩምን ዋላ ካልኦት ዕጥዋት ወሲኽኩምን ክትኮልዎም አይትኽእሉን ኢኹም ናይ ክንደይ ዓመታት ተመክሮ ዘለዎም ሓያላት እዮም ኤርትራውያን ብዙሕ አይትዕፈሩ ሓንቲ ምናልባት ትፍቀደኩም ትኽእል ንቀይሕ ባሕሪ ብመስኮት ቴሌቪዥን ከሪኢኹም ይኽእሉ እዮም ኣብኡ ኮይኖም ረኣይዎ ኢሎም ከሪኢኹም ይኽእሉ እንተዘይኮይኑ ግን ክትውንንዎ ግን ኣይትሕሰቡ ኣይትሕለሙ በቃ አይተጥፎ ይድብሎም ዘሎ ይመክሮም ይዘሎ ይምዕዶም ይደሎ ሰምዑ ንሕር ኮይኖም ዝተኻለና ድማ ተኸታተልቲ ነባት ሚድያ ነዚ ከምዚ ዳ መሰለስ ዘረባታት ንምንታይና ዘይንቆርጾ ክበፅሕ ስለ ዘለዎ ክሰምዕዎ ስለ ዘለዎ ማለት እዩ ብዙሓት የደናግሩ ስለ ዘለው
زي ود بشاشة كندي يدناقرن كندي دما نابطفات من قدي مرحن سلازولو نابلو بوم تتمولسو صبو انت زي تمولسو جن تناي ود بشاشة مريزنا نحنا مسوغن عربينا انطفينا زبلاجن نعوي ملكات مالتي انت زي كويني جن زيناتكا مريت زيناتكا بحري قبيتكا بسلام كنبريلكا تحاسب زي يوهنت تراي زي كوني عشنت وني ناب كاله كنحلفينا ابزي قربا معالتات ويدما ابزي قربا اوارح حدا ولدو زبال ودب اب تግራይ كم استمسرته رينا نيرنا ابز حلف اوانات ون از ولدو زبال زلو بارتي بسرعات بلصقنا زمول ويدما سرعات بلصقنا زلاقه مخانو ابناي نحنا مدب سريحنا ويدما حبيرنا نيرنا حج دما مرتعو خنناها كاله توسخ فيديو كنا مصينا مالتي انتاي تعلامهم مسيرتنا انتاي تعلامهم كابزي ود بشاشخه انتاي تلاعيهم يوم اب تግራይ انتاي صلح زلو خنرينا معناتو كنزيم دا مسلو سبات بفلاي دما زم تغارو نزم كنزيم دا مسلو سبات اند دافنيهم تبطفو مالهم كونكم انت دا حنفشفش كفطرو لكم وي دما سلام كزورب لكم سويلكم تريوم دحرالهم معرق اندي يحركم عليهم معرق اندي تبلاشهم عليهم تراي زيكا كمزيوم زامسلو نصدق زغسغسو كمزيوم زامسلو غنا ነገራት ዘይወጸሎም ወይ ድማ ቅርሕንቲ ሕነን ንኽፈዲ ወይ ድማ ምስራዓት ብልጽግና ተላኢኹም አንጻር ኤርትራ ይኹን ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ሕጂውን ናብ ዘይውዳእ ኩናት ንኽእትዉ ዝሰርሑ ዘለዉ እዞም ወለዶ ትግራይ ዝበሃሉ ሓደሽቲ ፓርቲ ኣስተውዕሎም ተጠንቀቕሎም انت تخايلون حقاوي سكم تختوست لهم مزا اقاطع مزي كنحبر نفوتو قال قابو مجمريا كنسمعينا انت يوم زولو زلو نسمع يوم مجمريا معات كاينو مصلو بايزي بمايك نحزنا اسمراي عركي ادشا يصلاي نابلنا معات كاينو مصلو حزب تግራይ كمود ولد تግራይ سغاتلنا نحنا نتمهرنا يزعبنا تمكحتي يصلايخا ولق ملاخ إسياس يصلايخا بهر أرومو وصع حزبي مساخا إنا تهالا زتمهار من إسي تقراي حزي مس حزب أروموون زبقانت بلسقنا أرومون ناتبهالا سيريس بلسقنا تبهايلو خنك أفلو أزي سب زي كلمة حجون عمتينا ينيرنا هتزقرم جن ኤርትራውያን ወያነ ይጸላይهم ወይ ድማ ተጋሪዮም ጸላትهم ናቦሊዮም ዝነብርዎም ነይሮም ወይ ድማ ሕብርዎም ነይሮም እናበለ ኣብ ዝሓለፈ ግዜ ዝተዛረቡ ቪድዮታት ነይሩ ክንረኽቦ ይከኣልና ናብ ዝረኸብናሉ ግዜ ግን ክነምጾ ኢና ናይ ግዜ ጉዳይ ኮይኑ ድሕሪ ግዜ ሕጂ በዓሉ እንታይ ይብል ኣሎ ከዓ ከም ዝሰምዕዎ ዘለኹም ማለት እዩ እዛ ሕወሓት ትበሃል ዘላ ወይ ድማ ዝወያነ ዝበሃል ዘሎ ንዓና ዘዕበየና ንዓና ዝመሃረና كابنيش تنا خسكيسو زعبينا صلاتهم إيرتراويان يوم صلاتهم شعبيا يوم النابل يوم عبيومنا هجس كم يجيلو زخوة صلنا يكألني زوجنا بحثير إذا سلا زخونة تحكي إذا سلا زخونة تبدايكا أنت عايز بزلو أنت عينت ملك تحيزها أب تقرأي ودم مصريت الله إذن كموزع مثلاً نزات السعب فيديو هنرينا دحريو نهنا وصانا هنبينا مالتي نزا فيديو زي نبغون كبلا حبيرنا نكتات الله مالت انا حسابي خبرينا يزخون السد تفتح يوز اجم كباد المخساب يروح زلو زلقل رونجيو جيجايو سلسي እዚያ ተኸም ቀንዲ መበገሲ ሒዞም አደለው እዞም ውድብ ወለዶ ትግራይ ዝበሃሉ እዚያ እታ ናይ መጀመርያ መበገሲቶም حجون حمام ناي بادمه ويدما نزا ناي بادمه تبع زل اجندا حيزم مصيوم الله كاب بادمه كساب ايروب زتفتح شجر يلن بحفشو بادمه نهناي نابلي مصيدلو ازي تا اجندا حيزم مزلو ازم ودب ولدو تግራይ ዝበሃሉ ازم اب تግራይ ክንቀሳቀሱ ፈቂድኩም ሎም ዘለኹም ስውራት ፓርቲ ናይ ወድ በሻሻ ልኡኻት እዚኦም እዮም ቅድሚ ሕጂ ኤርትራን ኢትዮጵያን ናብ ሰላም ኣብ ዘምርሓሉ ዝነበራ ግዜ ርኢናዮ ኢና ክንደይ ሰላማዊ ሰልፊ ተገይሩ እዩ
ባድመ ሎሚ አይንህብ صباح አይንህብ መሬትና ይልኩም ሰላማዊ ሰልፊ ውጹ ተባሂሉ ብዙ ህዝቢ ወፂ ንግዚው አድላይነት ስለዘይብሉ ኣብዚ ክነምፃ ይደለና አድላይነት ኣብ ዘለወሉ ሰዓት ግን ክመፅኢት ቪድዮታት ኩሉ እውን ዝኾነ ይኹን ሰብ ስለ ዘሎ ምስ ተጋሩ ይኹን ምስ ኤርትራውያን እቲ ቪድዮ ስለ ዘሎ እቲ ቀንዲ ኣጀንዳ ሕጂ ካ ደጊሞም ደምፅዎ ዘለዉ ካ እዚ ናይ ባድመ ጉዳይ እዚ ዶባት ኤርትራን ትግራይን ዘሎ ጉዳይ ምክንያቱ እዚ ምዕራብ ትግራይ ዝበሃል እዚ ወልቃይት ፀገዴ ዝበሃል ብሙሉ ተታሒዙ ዘሎ መሬት ናይ ትግራይ ግን ንክዛረበሉ ኣፉ ኣይከፍትን እዩ ምክንያቱ ባጀት ዝስላዓሉ ዝውድቦ ኣጆኻ ኢሉ ብድሕሪት ዝተኻትኾ ወዲ በሻሻ ስለ ዝኾነ ስርዓት ብልፅግና ስለ ዝኾነ ባጀት እውን ዝስላዓሉ ንሱ ስለ ዝኾነ እታ ሓንቲ ክገብራ እቲ ሓዊ ከኣጉዳ ዝደሊ ዘሎ ድማ ብስም ባድመን ብስም ከባቢ ዶባት ናይ ኤርትራን ትግራይን ዘሎ ሓዊ ንምእታው ንምንቃት ደም ንምትካል ዝስራሕ ዘሎ ውድብ ምዃኑ ተጋሩ ኣብዚ እውን ክተስተውዕሉ ክትክእሉ ኣለኩም من انتاي يسرح انت عينة بارتي مسمن انتاي يسرح كله زتفلت نجاري حجون نهزب يرتران نهزب تقراين نابزيد اللي دوما وخينات نغمرح عيت دفافه صلي خطفلو 24 ساعات حيو قايتولو انت غيلكم اذا هزب زخمي غيري فقر ازي هزب يرتران تقراين كما يغيرو كاب خينات تعرف كما يغيرو نبور هوت يمرح كما يغيرو سلاماو زخونه نابرا يفتر دا كتحجزوا لكم كاله جن زي جنزب كتبولوا كتبلو نزاهي هيوتكم مليونات دولارات اب اكاونتكم كمصاكم كتبلو كنده حزب يساقلون عهم جنا ينتايكمني تغارو حجونا استوعلوا اذا كم زيام زعمسلو بارتات ويدما ودبات مسريكم امزلهم صباح نغو لكيمامهم كتافيو حما انا غردما كغبرو 24 ساعات ليتن قدرن مالتي يسورحو سلازلو استوعلنا بدحري زلو زرباون مسمع ترجم زلو ويكونن مغنياتو تا اجندا نسو سلازغنه صمدو زملكت مالت انا حسابي يخبر ينا يزخونه سب تفتح يصقم كباد مخساب يرو زلو زبل كن رونغيو جيجايو سلازي كم public diplomacy ونكتريو زلكم حزب الدالقيدا بيزلو حزب عيقا بيزلو حزب سبيا بيزلو حزب سلام بسا بيزلو بيت هوريا قلا بيزلو سمين معرابة بيزلو زبل تز امدو تفتيرو توم إلمنتار زخونو ربحاتات كوا زي رخبة قن بوليتيكا فجتا ممهرنا يعيقاكو برخا يزمر زلو سليدان نحزم آراويت سلازي تخكل ايكونن منغست ኢትዮጵያ ደማ ከሙድ ወለደ ትግራይ አምዕራብ ይሃሊ በኤርትራ ዝተወረረ መሬት ናይ ሃሊ ከውፀልና አለው ዝብልዩ ጽኑዕ አቋም ዘለና ነቲ ነቀባጥር እዚያ ንብልጽግና ክዛረብ ኣይክእልን እዩ ሕጂ ስለዘይ ተዛረበ ወይ ድማ ከምዚ ዘይተባሃለ ንምባል እዩ እዚ ውድብ ወለዶ ትግራይ ዝበሃል ዘሎ ከምዚ ክስምዑ ወፀናሕኩም እንታይ ዓይነት ኣጀንዳታት ኣለዎም ሬታ እንታይ ዓይነት ስራሕ ክሰርሑ ተመዲቦም ኣለው ኩሉ ሰብ ፈሊጥዎም ኣሎ እቲ ዝምልከቶ ኣካል እውን ፈሊጥዎ ኣሎ ማለት እዩ ብፍላይ ተጋሩ ግን እዚኦም ከምዚኦም ዝኣመሰሉ ፅልኢ ንክተኽሉ ላዕልን ታሕትን ዝብሉ ዘለዉ ፖለቲከኛታት ኢና ዝበሃልቲ ወይ ድማ ውድባት ኢና በሃልቲ ኣስተውዕልሎም ተጠንቀቕሎም ካብ ባድመ ትብል ኣብዚ እዋን እዚ ካብ ኢሮብ ዶ ባድመ ትብል ኣብዚ እዋን እዚ እቲ ስርዓት ብልፅግና ኣብ ዝሓለፈ ግዜ ኣብ ካቢኑ ዝተዛረቦ ብፌደሬሽን እዚ ብሬፈረንደም ኢና ንመልሰልኩም መሬት እምበር ብዘይ ረፈረንደም ናይ ትግራይ ዝበሃል መሬት የለን ኢሉ መልሲ ምስ ኣቕበፀካ ንዑ ኢኻ ግብረ መልሲ ክትህብ ዝግባእካ ንስኻ ግን ነዚ ግብረ መልሲ ክትህበሉ ትደልን ኢኻ ምክንያቱ እቲ ዝምውለካ ዘሎ ብውሽጢ ብድሕሪት ኮይኑ ዝተፋፍኣካ ዘሎ ሓይሊ ንሱ ስለ ዝኾነ ኣንፃሩ እንተደኣ ጎስቢስካ ኣንፃሩ እንተደኣ ተዛሪብካ ባጀት ዝስላዓልካ የለን እቲ ሓንቲ ክትገብርዋ ትኽእሉ ትደልዩ ዘለኹም ሕጂ ግን ኣብ ውሽጢ ትግራይ ብስም ዲሞክራሲ ብስም ናይ ድላይካ ናይ ምዝራብ መሰል ኣሎ ብምባል ንህዝቢ ትግራይ መሊስኩም ናብ ስቃይን መከራን ንምውዳቕ እንተተኻኢሉ ድማ
ህዝቢ ኤርትራን ትግራይን መሊሱ ናብ ደማዊ ኩናት ንምእታዊ ካልእ ዕላማ ዝበሃል የብልኩምን ናብ ካልእ እውን ክንሓልፍ ኢና ብዙሕ ዘረባታት እዩ ዝዝረብ በተደጋጋሚ ፖለቲከኛታት ኢና ባህልቲ ወይ ድማ ዩቲዩበራት ኢና ባህልቲ ብዙሕ ዘሎን ዘየሎን ዘረባታት እዩ ዝዝረብ ሓንቲ ካብኡ ኣብነታት ስኒና ክነምፃልኩም ኢና ካልእ እውን ተወሳኺት ኣለሃና ናብታ ቪድዮ መጀመርያ መቐብለኩም ብድሕሪኡ እውን ንዓኣ ትምልከት ግብረ መልሲ ክትህልወና እዩ ነቲ ኤርትራ ከም ትውድብ የለክለኹም ሮል ሞዴል ኢና ፈተወ ይቀበሎ ዘይተቀበሎ ኣይቀበሎ ጉዳይ ኣይኮነን ናተይ ውሽጣዊ እምነት እዩ ካብ መዓዝ ጀሚረ እዩ ካብ ቀደም ሒዙ ኣብ ላዕሊ ህዝቢ ትግራይ ጀኖሳይድ እንትፍፅም ብስሩ ጀኖሳይድ ከይፈፅም ኣሎ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ከም ትውድብ የለክለኹም ሮል ሞዴል ኢና ፈተወ ይቀበሎ ዘይተቀበሎ ኣይቀበሎ ጉዳይ ኣይኮነን ናተይ ውሽጣዊ እምነት እዩ ካብ መዓዝ ጀሚረ እዩ ካብ ቀደም ሒዙ ኣብ ላዕሊ ህዝቢ ትግራይ ጀኖሳይድ እንትፍፅም ብስሩ ጀኖሳይድ ከይፈፅም ኣሎ ሃራይ እዚኣ ጋዜጠኛ ከዓ ውልዕ ትፈን እያ ትብል ሓንሳብ ፅቡቅ ትፀንሕ ሓንሳብ ከዓ ሕማማ ይመፃ ቁረብ ዘውድቕ ሕማም እዩ ዘለዋ ዋላ እንታይ ክርዳእካ ይክእልኒ ሓንሳብ ፅቡቅ ትፀንሕ ሓንሳብ ድማ ዘድልያን ዘየድልያን ትዛረብ ማለት እዩ ኣብዚኣስ ወላ ሓንቲ ነገር ኣይበላን እዚ ሕወሓት ዝበሃል ዘሎ ወይ ድማ እዚ ወያነ ዝበሃል ዘሎ ውድብ ሞዴለይ ህዝባዊ ግንባር ወይ ድማ ሻዕብያ እዩ ብምባል ሕጂ ኮነ ተዛሪብዎ ቅድሚ ሕጂ ባዕሎም ብሓለፍትኩም ጀነራላትኩም ብምልኦም ዝተዛረብዎ ሓቂ ማለት እዩ ሕጂ ከዓ ኣብዚ እዋን እዚ ንዓይ ሻዕብያ ሞዴል እዩ ንዓይ ሻዕብያ ኣብነተይ እንተበለሲ ብኸመይ መንገዲ ኢልክዳ ክትሓትለክ እምበር ናብ ዘየድሊ መህውታት ክትከዲ የብልክን ንዑ መረጋገፂ ክኾነኪ ነቲ ግብረ መልሲ እስከ ሃባ ዝበልኩምና ገለገለ ሰባት ብውሽጢ ድማ ከምዚ ትብል ኣላ እሞ እስከ ንዑ ዝምልከት ግብረ መልሲ ሃባ ዝበልኩምና ወዲ ወረደ ባዕሉ ግብረ መልሲ ክህባ እዩ ብሓቂ ድዩ ሻዕብያ ንሕወሓት ሞዴሎም ነይሩ ወይ ድማ ኣብነቶም ነይሩ ከመይ ነይሩ እቲ ታሪክ ባዕሉ ወዲ ወረደ እዚ ግዝያዊ ምምሕዳር ናይ ትግራይ ዘሎ ኣብ ሓደ ኣጋጣሚ ዝሃቦ ግብረ መልሲ ክንርኢ ኢና ሓቢርና ንከታተል نا إرترا تملكت إرترا مجمرة خلطة برجيت ثلاثة برجيت كيدنا برجيت 4 برجيت 6 برجيت 4 جنبار نافا برجيت 6 جنبار سمينا وسحل برجيت 9 كلتن دما مجمرة بركانيرا دحرنا نافا مثلا ندميرو حدا عمت زغون صنينا مالت حدا عمت انا مچرشا زوصت كوينا قلقلين 10 تورحي قلقلين 10 حدا ورحي صنيحن انا مچرشا زوصت من مبل 10 تورحي يا برجيد 4 سلستن تبان انا برجيد 4 سلستن ما راح نيرا ايرترا كنت خيد كلنا وصانينا خيدنا نعم كل خالد كما يو بزح أين فلت نيرنا دفاع خمزيت كانال سرحة خمز جير كاجل ملاذ بالون أين فلت كم عينة وج قبلنا أين فلت درجي يتوصل أنا فلت ما أو دفاع أنت صنع نحنا أو دفاعاتنا زمت تستيقظ بالجن كم عينة لمدينا ورنا نعمل كل حال مالتي هذا كوينو نانا إيثا يهو زما تاجي مرسل زلو الذي نسمى كل حال مس سراويت شعبيا سراويت زوج مبار حبيرنا نكالا خلنا في شلوتو تمنايت على متقعت زبلي السو الله يخون له كم عند حزي غيرنا نوعهم هاد في تماليسنا وانا كمسيز بال نجرون سلنا رين ኣብ ሓደ ኣጋጣሚ ጀነራል ወዲ ወረደ ዝበሎ እዩ ምክንያቱ ንሕና ዝኾነ ነገር ናይ ኩናት ኣፍልጦ ኣይነበረና ናይ ወታደራዊ ብቕዓት ኣይነበረና
ካብ ኤርትራ ድማ ብዙሕ ተማሂርና ኢና ካብ ሻዕብያ ድማ ብዙሕ ተማሂርና ኢና ቅዲ ኩናት ይኹን ካልእ ኩሉ ኣሎ ዝበሃል ወተሃደራዊ ትምህርቲ ቀሲምና ኢና ኢሉ ኣብ ዝሓለፈ ግዜ ዝገበሮ ኢንተርቪው ነይሩ ወይ ድማ ቃለ መጠይቅ ነይሩ ስለዚ እዚ ሰብ እዚ ሞዴል ንዓይ ሻዕብያ ከም ሞዴል እዮም ኢሉ እንተተዛረባሲ ብኸመይ ምክንያት ኢላ እንትትሓቶ ተቀዳዲማ ናብ ካልእ ዘየድሊ ነገራት ክትዛረብ ኢና ሰሚዕና እያ ስለዚ ኣበይ ትጉድለቱ ኤርትራ ከም ትውድብ የለክለኹም ሮል ሞዴል ኢና ፎቶይ ይቀበሎ ዘይተቀበሎ ኣይቀበሎ ጉዳይ ኣይኮነን عراي بار تخاطرتي نبات ميديا نلومي عدالينا زنبرنا حصر زبالة مدبات نزي استخاطرتلكم وي زمسل نيرو من الوقت زغني يكون حتو زغني يكون ريتو وينما زغني يكون توسخ حبريتا خطوبنا تدليو أبزلو وانا وقنتات انتاي كقبر اللو إرتراويان انتي عين سراح كان سرح لنا زغني ريتا لني وينما حساب لني زبال سبن نحرالو لينك أبدا على لاتكم أبتا مجمع على لاتكم آتيهم تروبنا تقوليهم ويدما حبريتهم لوقتهم دما كتم حلالو فتقوليهم دقيمنا ونت لينك أبتا حتي كنصدركم نغيرنا مالتي لينك أبتا حتلو دغنا سب ويدما حدا غلط تغطاتو تقوليهم ريتو ويدما حساب كتبنا تقولو ويدما حدش نقر نحرالو نهزب حبريتا كتبو تقوليهم لينك ماليسنا سدينا لكم على أبتا حتي زغنا يكون سب زغنا يكون حبريتا نحرالو كأتي يغليو حبريتا قبلنا غليو ريتو كقمت يغليو كساب شعوغن بذات صعب موسيقى كساب زغنا سب دمص مسانا صنعو اي ترحاقو زغنا سب تمصيغن تمليسنا قناتينا عراي مارس تخاطرتي نبات ميديا زخنا يكون حبريتا انت زيبلكم ويدما زخنا يكون ريتو انت زيبلكم نلومي عدالينا زنبرنا بوغنا نزي تخاطرتكم وي زمسل نيرو دقيمنا دقاقيمنا دما شير لايك سبسكرايب مقبار ايترسعو النابلنا حبريتا نحرالكمون بزر تحت دلو غصر تليفون 0049 276 55 49 58 مقدي واتساب كترخونا تقوليهم كساب زغني يكون حبريتا وينما زغني يكون توساخي ريتو انت زيبلنا جن نلومي أبزي كن فليكم أب ناي صباح كالي فليز بدا مدبات كساب نرغب دما أب زز اللهم سلاما تعنا نعاكم يكون النابلنا كن فليكم بروغ ليدي نبات ميديا